هاڻي ٻڌاء ته سويل ڇا پئي چئي؟ شهربانو سوير اهو پئي چيم ته. مان ته اهو ٿو پيو سوچيان ته هتان لڏو کڻجي ۽ هي ڳوٺ ڇڏجي، عزت انهي ۾. سو به ڪاڏي هلجي؟ هتي ٻني ٻارو ڪير سنڀاليندو؟ ماڻهو قبضا ڪري ويندا. گهٽ ۾ گهٽ سر ساهه جو خطرو ته نه هوندو نه؟ هتي خطرو وري ڇا جو؟ صنم ڌيء کي نقصان پهچائي سگهن ٿا، سمجهي؟ نقصان پهچائڻ وارا ته اتي به اچي سگهن ٿا. تون ته ڪا صفا بي عقل آهين الائي ڇا؟ چري ٻڌائي ڪنهن کي ٿورئي هلبو. اتي هلبو جتي ڪنهن جي ملائڪن کي به خبر نه پوندي، سمجهي؟ سو به ڪيسين تائين؟ پتو ته پئجي ويندو آهي ماڻهن کي. ڀلا جيڪڏهن ڪنهن کي پتو پئجي به ويو نه، اتي اسان کي ڇا ڪندو؟ ۽ صنم جي نوڪري؟ بدلي ڪرائي ٻيو وري ڇا ٿيندو؟ بدلي به ٿيندي آ ڇا؟ ڇو نه ٿيندي بدلي؟ اسين ڪو ضلعو ٿورئي مٽرائينداسين، وڌ ۾ وڌ علائقو مٽرائينداسين ته ٻيو ڇا ٿيندو؟ باقي رهي ڳالهه زمين جي، مقادي تي ڏئي ڇڏينداسون، ٻيو وري ڪو ٻني ساڻ کڻي هلنداسين ڇا؟ ڪير وٺندو مقادي تي زمين؟ جنهن به ورتي انهي کي ڏئي ڇڏبي، ٻيو وري ڪاڏي ڪبي، ڪو گڏ کنيون ٿورئي هلنداسين. ها. اگر ڪنهن سان به فون تي ڳالهائي خير ته آهي نه؟ ها بابا خير آ ۽ وڏي خوشخبري آهي توهان جي لاء. ڪهڙي بابا؟ خير ته آهي صنم. منهنجي سهيلي هينئر هينئر فون ڪئي مان سي ايس ايس جي امتحان ۾ پاس ٿي وئي آهيان. ماشاء الله ماشاء الله مبارڪون هجني پٽ مبارڪون هجني. خير مبارڪ توهان کي به مبارڪون. واھ خير مبارڪون لک لک اسان کي مبارڪون. مبارڪون هجي الله سائين اسان جي ٻڌي ورتي. تون ته وڏو ڪارنامو ڪري ڏيکاريو منهنجي ڌيء. زباني امتحان به ٿي سگهي ٿو الله ڪري پار ٿي وڃي اهو. انشاء الله انشاء الله ابا انشاء الله. ۽ هيڏانهن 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 يڪو اس ۾ بيٺي هيس، ٺڙ ٺڙ لڳي پئي هئي. دروازي کولڻ ۾ ايڏي دير ڇو ڪيئي؟ مان ته دروازو کولڻ ئي نه پئي، ڇو جو مون کي خبر هئي ته ٻاهر بلا بيٺي آهي، اندر ايندي ته کائي ويندي. هن چئي ڇا ٿي ڪٻري، جيڪڏهن ورتمئي نه بجهه بجهه ڪري ڇڏينديسئين ها. بجهه بجهه ڪندينء ڄڻ منهنجا هٿ ٻڌل آهن. ويجهو به اچي ڏس ته پتو پوندئي. ڳالهائين ڇا ٿي، ڳالهائين ڇا ٿي، جي آئون پنهنجي تي آيس نه ته تتل ٽڦڻي کڻي انهي اکين تي رکنديسئين، پوء سڄي عمر انڌي ويٺي هوندينء. ڇو ٿي هن عمر ۾ پاڻ کي ۽ مون کي خوار ڪرين؟ ماڻهو چوندا ته نونهن هڻي سس ماري وڌئي. هائو، برابر، برابر، اهي جيڪي قبرستان ۾ سڀ ستا پيا آهن نه، سي سڀ تو ۽ تو واري خاندان ماريا آهن. ائين نه ورتومانء نه ته مٿي تي هڪڙو ڄنڊو به ڪونه بچندئي، ٺوڙهي ڪري ڇڏينديسئين ها. برابر، اڄ ته کنوڻ وارا تجلا ٿي ڏئي، کنوڻ کنوڻ ڪنهن جاء جي. ها، برابر صحيح ٿي چوين، پر ڳالهه ٻڌ مون کي وڄ چئو وڄ، ۽ هاڻي ته وڄ بڻجي ڪڙڪي پونديسئين ها. اهو تون نه پر وارث ٿو ڳالهائين وارث. وارث تو ۾ بجلي ڀري ڇڏي آهي نه بجلي. وري طعنا ٿي ڏي، طعنا ٿي ڏي، جندڙي ڪنهن جاء جي، جي اڳتي تو دروازو بند ڪيو آهي نه ته مون کان بڇڙو ڪير ڪونه ٿي لڳندئي. چوين ٿي مون کان مڙي لنگهه مائي، متان پوء وري رنڀاٽ ڪرين. يوسف جي پويان پوليس آهي، ان ڪري در بند ڪيو هو مون. پر ڳالهه ٻڌ، يوسف جو ڪيس سردار کي چئي بند ڪرائي ڇڏيم. باقي تون ڀولي منهن جي، جيڪڏهن مون کنئي ماني لٺ، پوء ٻڪري وارا ٻيڪاٽ هوندئي، رڳو مين مين پئي ڪندينء. بيهه ته سهي، ڏسان ٿي ته ٻيڪاٽ ڪير ٿو ڪري هو. هي ڇا ڪيو؟ ڪيو اڃا بنا تو رهي ڊانس. نه رو امان نه رو. شينهن جي ماء آن. ايڏو ڌڪ به ڪونه لڳو اٿئي، پاڙو ٿي کلائين. ٺيڪ آ هاڻي تون واٽس اپ ڪر. چڱو خدا حافظ. ڪمدار ڪمدار اڙي ڳالهائين ٿو هجان يا لٺ ڦري ٿيائين شروع. ڳالهايان ٿو بابا سائين، ڳالهايان ٿو، پر آهيان ڪاوڙ ۾. ڇو ڪاوڙيل آهين؟ جيڪو هر وقت مارڻ پٺيان هجي، بلڪه ماري چڪو هجي، تنهن جو ڪيس ئي ختم. ۽ بابا سائين توهان مون کان پڇو به نه. يوسف لاء ٿو چئين نه؟ باقي نه ته بابا سائين اصل ڪم ڪري ڇڏيان. اڙي يوسف جي ماء منٿ ڪئي. توکي ته خبر آ ته يوسف جي ماء جي مون ٿڃ پيتي آ، ان جي ڪري ڦاسجي ويو آ. هاڻي ان جي هڪ به ڪونه ٻڌندس. باقي رهيو آ سوجهرو. هن چيو آ ته هڪ ٻن ڏينهن ۾ ورندي ڏيندس. بابا سائين توهان ڀلي ٿڃ ملايو ۽ اسان جا پٽڪا ڀلي رلن. مارڻ آيو هو بابا سائين اڄ به مون کي مارڻ آيو هيو. اڄ به؟ ها بابا سائين لانڍيء تي، لانڍيء تي مارڻ آيو هو ۽ اهو به چيائين ته سردار سائين کي چئو موڪلائين توکي جيڪو وڻئي سو ڪر. آخري ڀيرو يوسف کي چتاء ڏي. ۽ سوجهري کي به چئي ڇڏ ته ٻن ڏينهن ۾ نڪاح ٿيندو، ٻن ڏينهن ۾. نوازت، ڪيئن ڏٺئي ته ڪونه؟ سائڻ، اٽڪل سان اک وٺي پهتو آهيان. پياسو درياء ڏي جڏهن ايندو آ نه، تڏهن ڪا خبر نه پوندي اٿس. درياء جي ڪشش ئي اهڙي آ. اڃ ۾ ته اڃا به پرڪشش لڳندو آ. سندس موج ڀريون لهريون ۽ شعليون روح کي راحت ڏينديون آهن. درياء مان نه، پر تون آهين نواز. جو به چانڊوڪيء ۾ کير جهڙو اڇو. اجرو درياء آهي. سائڻ، تون ته سمنڊ آهين، جنهن جي جهول ۾ درياء به لهرون هڻندو آ. نواز، ڪيڏو حسين ۽ خوبصورت نظارو هوندو آهي، جڏهن سمنڊ ۾ ندي گم ٿي ويندي آهي ۽ ٻئي هڪ وجود ٿي ويندا آهن. سڪ ۽ اڪير ملي. اندر ۾ چانڊوڪيء جيان چمڪندي آ. لڳي ٿو ته شاعر ٿي ويو آهين. سائڻ عشق اهڙو استاد آهي جو عاشق کي هر شيء سيکاري ڇڏيندو آ. هاڻي تون مون کان پري نه وڃجئين نواز. هاڻي ڇا، مان ته ڪڏهن به توکان پري نه ويندس. سائڻ، ڇا ٿيو آهي سائڻ؟ ڇا پئي سوچين؟ سهڻي. نه سائڻ، سهڻي وري ڪٿي؟ مون کي ڪوجهي چئو، ڪوجهي. سهڻي، هٿ کي ڇو ٻڌو اٿئي؟ شڪر ڪر سائڻ جو هلي گهمي سگهان ٿي. مم جي لت اچي وئي. ڏاڍي ڏکي ٿي هيم. مم؟ سا به هن دور ۾؟ هئي سائڻ، منهنجون نونهن جهڙيون ممون ته جام آهن هن ديهه ۾. مطلب ته توسان نونهن وڙهي آ؟ ها سائڻ. مت نٿي ڏيارين اهڙي بي ادب نونهن کي. ڇا ڪريان، مت ڏيڻ واري جي مت کسجي وئي آ. سمجهه ئي نٿو. ماسي، وڃ به کڻي، تنهنجو پيشو آهيان. ته پوء منهنجا شرط به مڃ. ماسي، گهر تاڙيو اٿئون، 75 لک ٿا کپن. ته پوء ڪاغذ آڻ. ماسي، مان بيروزگار آهيان، ڪٿان آڻيان ايتري رقم؟ ته ڀلا ان ۾ منهنجو ڏوهه؟ ماسي، ڏوهه نه چيم. ته باقي؟ مدد ڪر. مان تنهنجي ڪا به مدد نه ٿي ڪري سگهان شاهد. پوء ڀلا هڪڙو واعدو ڪر. واعدو؟ ڪهڙو واعدو؟ واعدو اهو ته جيسيتائين مان ڪميشن ڪيان، تون فضا ٻيو ڪنهن جي حوالي نه ڪندينء. حوالي ته ڇا، پر هن ئي گهر ۾ ويهاريندين. جڏهن جا مينهن تڏهن جون چڪان. خبر آ ته ڪير ڪيترو جيئرو. ماسي، الله خير ڪندو، تيسين سڀ ڪجهه ٺيڪ ٿي ويندو. ڪجهه چئي نه ٿو سگهجي. پر ها، جيڪڏهن اهو تون سڀ ڪجهه ڪري ڏيکاريندين ته پوء ڪجهه سوچي سگهجي ٿو. سال جي اندر اهو سڀ ڪجهه سال جي اندر ئي ممڪن ٿي سگهي ٿو. سال جي اندر؟ ممڪن نه ٿو لڳي. ته پوء خواب ڏسڻ ڇڏي ڏي. مون کي مجبور نه ڪر ماسي، نه ته. نه ته؟ نه ته ڇا ڪندين تون؟ نه ته؟ نه ته مان ڪجهه به ڪري سگهان. هين، خودڪشي ڪرڻ هونء به حرام آهي. باقي ٻيو جيڪو به وڻئي ڪر وڃي. خودڪشي نه ڪندس. ٻيو ڇا ڪندين؟ قتل. قتل؟ ها. شاهده تون هوش ۾ ته آهين؟ بلڪل مان هوش ۽ حواس ۾ آهيان. ناهين هوش ۽ حواس ۾. سوچ. مان ته چوانء ٿي وري به سوچ. سوچي ڇڏيم. نيروز نه رهندو. ڇا تون نه رهندين؟ فضا ته هونئن به منهنجي آ. صابر، هاڻي سڀ ڪم توکي ڪرڻا آهن. ائين ڪم ڪري ڏيکارجانء جيئن من ڌڪ ٿي وڃي، او ڄاڻي مولا. مان سمجهي ويو آهيان ڪمدار، جيئن پهريان تنهنجا ڪم ڪيا آهن نه، سمجهه ته هي ڪم به تنهنجو ٿي ويو. صابر، تنهنجي بهادريء تي مون کي فخر آ بابا، فخر آ. تو ته اصل دنيا کي ٽانڊا ڏيئي ڇڏيا آهن، دنيا کي. ڪمدار، چوين ته ڪيانس موت جي حوالي، ڇو ته جابر جي ظلم کان چڱا ڀلا گوڏا کوڙي ڇڏيندا آهن. هن عاشق ٻچڙي کي اهڙي وڃي آڙاهه ۾ ڦٽو ڪر، جو اتي رڙون ڪري، ڪوڪون ڪري، ٻاهر ڀڄڻ لاء هن کي ڪو به رستو هٿ نه اچي ۽ پوء ٿي وڃي ون ٿڪ، ڄاڻي مولا. سمجهه ته ٿي ويو ڪمدار، هن جي زندگيء ۾ طوفان اچي ويو. اي طوفان ڀيڻو، جو اصل دنيا کان پناهه وٺندو وتي ۽ چوندو رهي، ون ڌڪ، ون ڌڪ، ون ڌڪ، ڄاڻي مولا. نوروز! چئو فضا. هڪڙو واعدو ڪر. ڪنهن سان؟ مون سان. فضا ڪڏهن مجبوري ۾ واعدا پورا نه به ٿيندا آهن. مجبوريء ۾ واعدو وفا نه ڪئي ته خير آ. ڪهڙو واعدو؟ ڪڏهن غلط فهميء ۾ نه پوجانء. نه پوندس. مون کي ڇڏي نه وڃجانء. استاد بخاري جو شعر ٻڌو اٿئي؟ نه. استاد بخاري فرمائي ٿو ته. تنهنجو منهنجو رشتو نه ٽوڙ، شايد موت ڇڏي. پڪ نوروز؟ پڪ سان فضا. اهو مان نه پر منهنجي اندر جو آواز آ. ته؟ فضا اسان جو اهڙو رشتو ناتو آهي جيڪو ڇنڻ سان به ڇني نه سگهندو. ائين لڳندو آهي ته اسان جو رشتو اٽوٽ آهي. جنهن کي ڪوئي به ٽوڙي نه سگهندو. پڪ سان نوروز؟ پوري ڀروسي سان ٿو چوان. هڪ سوال آهي نوروز. ڪهڙو؟ درياء جي ڪنارن جو پاڻ ۾ رشتو آهي يا نه؟ آهي ڇو ناهي. جيڪڏهن رشتو نه هجي ها ته درياء جو حسين وجود نه هجي ها. جيڪڏهن ڪنارا پاڻ ۾ ملندا، درياء جو وجود رهندو؟ نه. پوء؟ فضا هر رشتي جو پنهنجو احاطو آ. درياء جو وجود زبردستي ختم ڪيو وڃي ته اها ٻي ڳالهه آ. پر درياء جو وجود. ڊهڻو ناهي. سنڌو درياء صدين کان وهي ٿو، ڪو ان کي ميساري سگهيو آ؟ ڀلا ٻڌاء، سرسوتي درياء جو وجود ڪٿي آ؟ فضا اڄ ته تو مون کي لاجواب ڪري ڇڏيو. ڀائي سهڻي! ڇا اٿئي منهن جابلو ڪانگ؟ ها چوين ڇا ٿي؟ مان عزت سان تو سان پيش اچان، تون وري بيعزتي ٿي ڪرين. بس ڪر هاڻي، مون کي سڄي خبر آ ته تون ڇا چوندين. ڪنهن ٻڌايو توکي؟ ها ٻڌاء نه، ڪنهن ٻڌايو توکي؟ ڪير ٻڌائيندو؟ ها آئون به هتي جي آهيان، ڪو لنڊن مان آئي آهيان ڇا؟ مون کي به سڻس پئي ٿي. ڳوٺ جي سئي ڳجهه، لنڊن جي کمي. ڏي تال وال، ڪڏهن لاڙڪاڻو ڏٺو اٿئي؟ اڙي هاڻي بس ڪر، آئون چوين ٿي پري ٿي، پري ٿي بنڀور جا ڀولڙا. ها ته ڪيائين نه هتي جو هتي پورو. توکي خبر ناهي، سهڻي سچ چوندي آهي، پوء ڪنهن کي وڻي يا نه وڻي. ها. ان سچ جي ڪري ته آڱريون پنهنجي ڀڃائيندي ٿي وتي. تنهن ۾ تنهنجو ڇا؟ ها هل پنهنجي ڳالهه ڪر، نڪر هتان. اهو ريس کي چئو نه ته مون کي سوجهري جي گهر مان ڇا ٿي ڪرائي. چئي ڇا ٿو ڳيريلي جا ڳيرا، ها مون کي ڪهڙو لاچار پيا جو تو لاء ٺهي وڃان. وئي هيس هڪ دفعو تو لاء به وئي هيس، يوسف لاء به وئي هيس. هاڻي مون کي لاچار ڪونهي، پنهنجي بيعزتي ڪونهي ڪرائڻي جو آئون تنهنجي لاء سيڙجي وڃان. سمجهين ٽڪو به نه، وات تي زور. مان ريس جي ڳالهه ڪيان، تون وري سوجهري جي ڳالهه ڪر. توکي ڪيئن خبر پئي؟ مان ته ٻانهي هو مالڪ. بدقسمتيء سان تنهنجي هن ٿڃ پيتي آ. مون کي پوري پڪ آهي ته رئيس تنهنجي ڳالهه ضرور مڃيندو. مون کي لاچار ئي ڪونه پيو آهي جو آئون رئيس کي چوندس، ڪڏهن به ڪونه چوندس. ۽ تون ته منهنجي يوسف جي دشمن آهين. منهنجي يوسف کي خبر پئي نه، چيري 14 ٽڪر ڪندئي، جيئرو ڪونه ڇڏيندئي ها. ان کان اڳ ۾ ته مان هن جا ٽڪرا ٽڪرا ڪندس. هڻيس هڻيس موئي کي، گدري وانگر مٿو ته ڦيريس. ڪمدار، مان چوانء ٿو جهل پير. اڙي تون آهين ئي ڇا؟ ڪيائين نه وڃ ڌڪ. آئون چوانء ٿي تون هل، هل، نه ته يوسف کي ٻڌائيندس ته تون هاڻي تنگ ٿو ڪرين. يوسف تنهنجو ڪندو ڇا؟ مان توهان ٻنهي کي وڃ ڌڪ ڪندم. وڃ ڌڪ ڪندا، معتبر آهيو. هل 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 هل. من ڌڪ ٿو ڪري ويچارو هل. ها ماسات هاڻي اهو ٻڌاء وارث ويهي يا وڃي؟ تون هتي ڌوڙ ويهي پائيندين ڇا؟ مون توکي چيو آهي نه ته تون ٽر هتان ته ڪيائين نه پورو. مراد! چئو واحد. مون هڪڙي ڳالهه سوچي آ. ڳالهه ڪهڙي؟ ته اصل ڪمدار سان ڪجي تعدي. واحد! يار آ پنهنجو، ائين غلط نه سوچ. مراد! اسان سان گهٽ ٿي يا ڪمدار جي ڪري؟ ڳالهه ڪهڙي آ؟ يار! يوسف کي ٿا چئون ته ڪمدار تنهنجي ماء کي تنگ ٿو ڪري. ڇا؟ ها مراد! اڙي بابا ماري وجهندس، اها ڪا ننڍي ڳالهه ناهي. مون غور ڪيو آ، تون بس ساٿ ڏي. اڙي ڇا جو ساٿ؟ آخر ائين ڇو ڪيئي؟ جيڪڏهن توکي اچڻو نه هيو ته مون کي ڇو آسرو ڏنئي؟ هاڻي مان گهر وارن کي ڪهڙو جواب ڏيان؟ ڪير آهيو توهان؟ تنهنجو موت جابر نالو آهي منهنجو جابر. جابر جي ظلم کان چڱا ڀلا گوڏا کوڙي ڇڏيندا آهن. وڏو آيو آهي عشق ڪرڻ وارو. ڏسان ته ڪيئن ٿو محبت ڪرين ۽ رشتا وٺين. هي توهان ڇا ٿا ڪيو؟ اڄ تنهنجي زندگيء جو آخري سج آهي. عزت سان هلندين يا گيلي هلون توکي. بديش پٽي هل. ها؟ مون کي ڪاڏي ٿا وٺي هلو؟ هل. جيڪڏهن تون مون سان سچو هجين ها ته اڄ مون کي گهر وارن جا طعنا ٻڌڻا نه پون ها. مون ته توکي پنهنجو بڻايو پر. تون مون کي سڪل گل سمجهي ڦٽو ڪري ڇڏيو. سليم، تون منهنجي سالن جي محبت جو احساس نه ڪيو. رولي ڇڏيو تو. ڪوڙ ٿي هڻي. رئيس چاچي جي چوڻ تي ڪيس ڪيئن ختم ڪندو؟ نه ڪيو هوندئي. سردار ٿڃ پيتي آ مان جي. تڏهن ضد ٿو ڪري ها ۽ زور ٿو ڀري ته زمين ڇڏ. مون کي ته لڳي ٿو ڊڄي ويو آهين. اهو مهڻو نه ڏي. هن رئيس کي مان ست سريون ٻڌائي آيو آهيان. جيڪڏهن زمين تي آيو نه ته موئي مارائي ڪونه ڇڏيندوسانس. ڪرائيندوسانس بنا دول جي ڊانس. ڏس پنهنجو خيال رک. مريون ڪنهن وقت به ٿوم مان نڪري سگهي ٿو. نوري، جيڪو رب کي منظور. جانب، تون امان سان وڙهه نه. اچڻ سان جو بيعزتي ٿي ڪريس ته ڇڏيانس ها. ماڻهو وارين ٿا، مهڻا ٿا ملن يوسف کي. جيسيتائين تون امان جي مٿئون هٿ هلڪو رک، هلڪو. اوسيتائين امان کي ڪجهه به نه چئو، جيسيتائين مان امان کان زمين لکرائي وٺان. سمجهه جانب. مان ٻڌايان ٿي، مان هتي اچڻ به ڪونه ڏينديسانس. چيم نه توکي، رڳو امان زمين لکي ڏي، پوء پوڙهن واري پالنا واري اسپتال ۾ وڃي امان کي اڇلائي ايندس، پوء ته بس نه. ڪونه هلندئي، حويلي هلي ويندئي. نه ڪو. حويليء تائين ڇڏيانس به ڪونه. چڱو جانب، مان هلان ٿو. پاڻيء جو وارو آ، ريچ به ڪرڻو آ. ٺيڪ آهي، پر سنڀالي هلجان. تو سوا منهنجو ٻيو ڪير آهي؟ جانب، پريشان نه ٿي. تنهنجي يوسف جو ڪير نانء کڻي نه. ته ڪرايانس بنا دول جي ڊانس. هو ائين هلندي ڪر. اهو ڌپ ڪٿان ٿي اچي؟ لڳي ٿو ته ڪا گجر ڍونڍ کائي آئي آ. هي گهر ۾ ڇا آهي؟ رڳو ڍونڍ پيل آهي. توبه اسان جو ته ساهه ٿو منجهي. جيستائين اهو ڍونڍ نه گهر مان نڪرندو نه، تيسين اسين سک جو ساهه ئي ڪونه کڻنداسين. ڌپ ويندي ڪانه. ها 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 چوين ڇا ٿي؟ مان ڍونڍ آهيان ها. ڍونڍ به اڃا ڀلو هوندو آهي ۽ ڪنهن حلال جانور جو ته هوندو آهي. هتي ته حرام جانور جو پيو آهي. الله ڪو ڪڍيس. مان چوانء ٿي اهو کاري جهڙو وات بند رک ته ڏيانء نه منهن. ها سائين تنهنجو وات جيڪو آهي سو گلن جي کاري آ. آئون چوانء ٿي اهو ليڙي جهڙو وات نه کول نه کول هروڀرو ڏيانء نه پاچگي جو ليڙو. نه ڏي منهنجي بت کي باهه ساڙي نه رکائين. ها ساڙيندي ڀلي سا به سهڻيء کي سونٽيء جي سرڻي. هيء ڏس، خدا کي مڃ، خدا کي مڃ، منهنجي پچر ڇڏي ڏي، وڃ، وڃ وڃي حويليء ۾ مر. تو مون کان منهنجو پٽ کسيو آهي، ڏسجانء ويٺي، تيستائين توکي ڪونه ڇڏيندس، جيستائين تون او پٽ تي نڪ نه رڳڙيندينء. کڻان پوڙاٺي، ها؟ هڻي ته ڏس، تون اڳ ۾ ڦٻي آهين جو هاڻي ڦٻندين. اڙي مٿو ڪچو ڪري ڇڏينديسئين هروڀرو جو ڇو کٽي کنيو اٿئي. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.